ናይ መወዳእታ እያ أبو يا ولد سجا سهلة لم يحلف سجا سهلة حجة إمباسي إرتاي خير الله كلكم إرتاو ودايكم تفضيهم سدناتكم تفضيهم أو ميديا واتيهم تقبلون أجر تفضيهم إذا دبي كأدخلوا كاميرا سيلومنيا أب مولر فاشنا له حجي أنت عن نبرتين باسبورتين زين تيهما حج لايف قوتي يعني كل ترى عدني بقوم الله اللي إذا فيديو زرعهم كلكم سابورت تقولني ገንዘብ ለአኹለይ ወይ ድኾነ ድወሩ ብቻ ካብ ዱባይ ሕጅ ኮንጽለ ለለኹም ዝዓይነት ጸገም አጋጢሙን ኣሎ ኩልኩም በአይ ትግደሱ ኤርትራውያን ኣሕዋተይ ኮይኑ እዚ ቪድዮ ናብ ኩሉ ሰብ ሼር ክገብሮ እዩ ፓስፖርት ያምጡልኝ ይወለድ ስለዘለኹ ድኻም ኣለኒ ኣሜሪካ ኣለኒ ዘለኹ ቦታ ከይተሓቱኒ ፓስፖርተይ ካብ ዘለዎ ሃልዩ ሕጅ ተዘይመፅኡ كبرات حوات سنة أباويت فيبن سهلة سيتي أمان مودشا أب ساعة زي أب دوبايا تركب زلا كم زخن ريون كن سمعون أنا حنادما أب دحان زخونة كنتات زلا أي مثلاً مالتي مالت مستعنا زلا خوينو أي سمعنني سلازي كلها أنا بجاهم مولو محرتي ورد الكبول وأخم كومدما نزابي دزي على لايك وروا ريبوست وروا لايك تقبروا أخلهم ناب كل سب سلا تبتصح كل سب دما نزحفتنا متان كردا بفلاي كا أب دبي زلوا بفلاي دما بيت سباك أربتا دهيني حفتنا خجبرو انتايت أجمع متان كفلتو بجاهم كبراتيوات لايك ورونا بكل سب كبتصح سلام ديتنا تروبر بنادر تجنيو إثيوبيان إسرائيل تكاكو يا سلام نوي و أب دبي تركبي حواتنا أبتغى زلهم دما بجاهم دهيني في بن حفتنا جبرو انتايت أجمع كبلوا أزارا ربوا مناتو بأزارا ربوا صبوق زلا خوينو أيسمعنني ولون اتنسا بوست تبلو زلا بفلايكا ابزوش تحموش تساعات بوست تبلو زلا ناي نجر تعنا اي مثلا كبراتيوات ناي بحق باسبورتا زمن طلكم ما ندحراليكم دما باسبورتا هبوا بجاكم باسبورتا هبوا ازغابير املاخ ملو محرت يوردلكي في ابن حفتي املاخ مسخ يخون كلنا محرت يوردلك فتار نبلا سناي تمنيت نغلص الاينا ገለገለ ሰባት ኣብተንሳ ፖስት ዝበለቶ ክትጽርፉ ኣዲው ዝኾነ ኣሽሙር ዲው ገለ ቃላት ክትጽሕፉ ላሪአኩም ጽባእ ኣይኮነን ክብራትዋት ምክንያቱ ኣብዳሓን ኩነታት የላን ክብራትዋት ምስ ሙሉእ ጥዕና ዘይብሉ ሰብ ተጻሪፍና ዲው ወይ ከዓ ሕማቅ ነገራት ተዛራሪብና ተሃላሊኽና ጽባእ ኣይኮነን ነዛ ነብስና ኸ ዝሓዝና ያላ የለን ጽባሕን ወንታይ ጋጥመና ስለዘይፈለጥና ሰናይ ቃላት ተዛሪብና ንሕለፍ ክብራትዋት እዝጋብሔር አምላኽ ሙሉእ ምሕረት የወርደልክ ዝሓፍተይ ማዓረይ ንበላይና ናብ ኩሉ ሰብ ክበጽሕ ብፍላይካ ቀረብታ ቤተሰባ ነዚ ቪድዮ ሪኦም ክሪእዋ ዳሃያ ክገብሩ ክሓትዋ እንታይ ጸገማ መታን ክፈልጡ ፕሊስ ነዛ ቪድዮ እዚ ኣላይ ግበርዋ ናብ ኩሉ ሰብ ክትበጽሕ ብፍላይ ድማ ኣብ ዱባይ ዘለኹም ኣሕዋትና ዳሃይናይ ሓፍትና ግበሩ ኣብ ሰዓት እዚ ፌበን ኣብ ዱባይ ስለ ትርከብ ዘላ ፌበን ሓፍተይ እዝጋብሔር አምላኽ ምሳኺ ይኹን ሙሉእ ምሕረት ይሃብ ክፈጣሪ ኣደደቅኻ ይግበርኪ ብሰላም ዓዲ ክትምለሱልኻ የምጸልክ ፈጣሪ يغني لك كبراتي